ویور، اے چاول کھاندے پئن، ٹھیک ہے، اے شروع تھی ڳئے۔ ویور، اے چاول رکھدے پئن اتھاں، ٹھیک ہے، پنج ماشاءاللہ دیگ ہن، اے کنو، ٹھیک ہے، خوبصورت ماحول، اتھاں میلاد چلدا پئے، ٹھیک ہے، مطلب ہر کوئی کٹھا تھیا پئے، ٹھیک ہے۔ السلام علیکم ویور، میں محمد لقمان، تساں ساݙے یوٹیوب چینل لقمان ولاگ۔ امید ہے سارے ویور ٹھیک ہوسو، اللہ دے کرم سے۔ ویور، اتھاں حالی فلش ٻلدا پئے، فلش بند کریندوں، پچھے والا کر کے دے دے، ٹھیک ہے۔ فلش بند کرݨ دے بعد ایݙو اے ٻکریاں چردے پئن، ٹھیک ہے۔ میں گھاہ شاہ ٻکریاں کوں سٹیم، انہیں چولا لہا سٹیم کہ گرمی ہے۔ میں دھاوݨ ویندا پیا کیونکہ اڄ جمعہ ہے، جمعے دے ویندوں۔ 12 ربیع الاول دا مہینہ ہے، مطلب 12 ربیع الاول ہے۔ ایں واسطے دھاں دھوں کریندے ہیں۔ جے بھرا میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، چینل کوں سبسکرائب تے بیل آئیکن ضرور دبائیں۔ ویور، ٻکریاں کوں ہکلی ویندوں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اڄ تک وساخ تے کوئی مہمان نہیں آیا کیونکہ اڄ ساݙا گھرے تے کیونکہ ٹھیک ہے، کریندے ہیں۔ اور ولا دیوار لڳے پئن، ٹھیک ہے۔ دیوار کریندے ہیں، میں دھاں دھوں کرݨ دے بعد ولا پھر ملسوں، ٹھیک ہے۔ ٻیر دی چھاں ہے، چٹکاں ہن ٻہوں زیادہ ہن، موسم چینج تھی ڳئے۔ رات دا ٻہوں گرمی، مطلب پالا ہوندے، ݙینہہ دا گرمی ہوندے، موسم چینج تھی ڳئے۔ ٹھیک ہے، کریندے یا میں ویور کوں ݙس گھناں کہ اساں کیا کریندے پیوں۔ میں گھاہ شاہ مطلب ٻکریاں کوں سٹیم، اے ٻیر شیر سٹیم، ٹھیک ہے۔ کریندے ہیں تھئی، انشاءاللہ ملتے ہیں کجھ گھنٹے دے بعد۔ حالی میں دھاں دھوں کر اے بݨیندے وداں، ٹھیک ہے۔ میں ولاگ ہی کر کے نہ کریندے، اللہ حافظ، ملدے ہیں 10، 15 منٹ بعد۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت اللہ کرم سے، فضل سے۔ ویور، اساں جمعہ پڑھ آئے سے، ٹھیک ہے۔ جمعہ پڑھݨ دے بعد اے میرے فین ودن پچھوں، شکل ڳال دے پیوں۔ ٹھیک ہے، اتھاں کوئی خرید ہے یا خرید شرید کرنی ہے، پہلے دکان وچ۔ ویور، پہلے اساں دکان چیک کریندے ہیں۔ دکان چیک کرو۔ دکان دے سودے، سورج مکھی نواں، اے وی نواں، اے دکان دے ریٹ چیک کشے کائنی۔ آ ویور، اتھاں تمبو شمبو لڳ ڳئے، ݙیکھ گھندو۔ ٹھیک ہے۔ حالی اساں جمعہ پڑھ آئے سے، حالی چھوہریں نال ایندے نال the but, انہیں دا بٹ شٹ لا گھندے، ایندے دا نال دکاندار لڳدا چور ہے۔ ایندے نال بٹ لیندے، ولا 5 منٹ دے بعد ملدے ہیں۔ ویور، اے سارے مہمان کٹھے تھی ڳئے، ماشاءاللہ، اتھاں میلاد ہے، ٹھیک ہے۔ میلاد 12 ربیع الاول جمعہ بھی ہے، ٹھیک ہے۔ میلاد مولوی آپ آ ڳئے، ہݨ کریندے پئن شروع۔ جیکوں اچھا لڳے میرے چینل کوں سبسکرائب، بیل آئیکن ضرور دبائے۔ ویور، اے سارے کٹھے تھئے ہن، ٹھیک ہے۔ تھوڑے ٻہوں زیادہ ہو ڳئے۔ ہݨ مولوی دی تقریر سݨدے ہیں، ٹھیک ہے۔ انشاءاللہ ملتے ہیں، تہاکوں ویڈیو مکمل ݙیکھدے ہیں، تہاکوں اچھا بھی ٻہوں لڳسی۔ جے بھرا میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، چینل کوں سبسکرائب کر کے بیل آئیکن دبائے ضرور۔ کریندے ہیں ویڈیو شروع، مولوی دا میلاد سݨدے ہیں۔ بݨ ڳئے۔ تھوڑے جیہا حاجی عبدالغفور صاحب تھوڑے جیہا اڳوں تے تھی آسو۔ ادا توں تھوڑے جیہا اڳوں تے تھیسیں۔ اے اڳوں تے تھی، اڳوں تے تھی، رنگ بھائی، تاکہ جگہ تھوڑی ہے، چھاں تھوڑی ہے۔ اور اساں انسان ٻیا توں کوئی کشے نہیں سے۔ نہ ساݙے کنے کوئی اسلحہ ہے، نہ ساݙے کنے کوئی خطرناک چیز ہے۔ بس اطمینان نال رب دا قرآن ہے۔ جیڑھا رب کول تے قرآن کوں سینے نال لاوے، او ساݙے کول ٻہوے۔ کول تھی آوے کہ سبحان اللہ۔ اے تاں ماشاءاللہ چلو اے سارے۔ اچھا، الحمدللہ، ٻی ڳالھ اے، ساݙے ایں قبیلے دے وچ حاجی غلام صدیق صاحب ماشاءاللہ تشریف گھن آئن۔ ساݙے ایں قبیلے دے وچ حاجی غلام صدیق دے پوترے ݙوہترے تعلیم یافتہ ہن، آکھو سبحان اللہ۔ سارے ٻچے پڑھے ہوئے ہن۔ قرآن اکثر پڑھے ہن، تاکہ انہاں دی مسجد میں آپ ہوں، سارے ٻچے کوں پڑھائی کراں، الحمدللہ۔ سارے میݙے ٻال ہن، سارے میݙے شاگرد ہن۔ اتے باقی اے وی تعلیمی کافی باشعور ہن۔ اے جتنے ٻچے ٻیٹھن، اے ٹٻی تے چڑھے ٻیٹھن، اتھاں نہ ونڄ، اتھاں کوئی وچھاؤ چا ترپالا، تاکہ پچھوں آ تے ٻہہ ونڄن۔ اوندے بعد تماشے دا تساں سبحان اللہ کریسو، تساں وی الیسو، تساں ساکوں ٹائم ݙیسو، اساں تہاکوں ٹائم ݙیسوں۔ ساݙا قرآن سݨاوݨ، سبحان اللہ، قرآن دی عظمت جے تک آواز ویسی، اللہ دا قرآن کوں رنگ لڳ ویسی۔ اللہ دے قرآن دی محبت جاہ کوں رنگ لڳ ویسی۔ او محفل ڈاکٹر صاحب آکھو سبحان اللہ، ماشاءاللہ، پٹواری صاحب۔ فرمایا، او محفل ہے جیڑھی محفل دے اندر خدا دے فرشتے موجود ہن، خدا دے ملائکہ موجود ہن، رب دے مقدس فرشتے موجود ہن۔ اور تساں سبحان اللہ آکھسو تے تہاکوں ثواب ملسی۔ نعت اللہ دے پاک محبوب دے محفل کوں سجاوݨ واسطے خدا دے فرشتے وی کافی ہن۔ خدا دے ملائکہ آہدن سبحان اللہ، رب دا قرآن پڑھیندے تے او آہدن سبحان اللہ۔ ہݨ میں ابتدا کریساں اللہ دے مقدس کلام مجید قرآن حمید دے نال۔ اور ساݙا ٻال شاگرد حافظ نجیب اللہ، او قرآن مجید پڑھسی، اوندے بعد مولوی صاحب نعت پڑھسن۔ ایویں 20 منٹ بھاویں ادھا گھنٹہ ڈھیر تہاݙے کولوں نسے گھندے۔ حاجی صاحب کتنا ٹائم ݙتی کھڑو، کیا ٹائم دا؟ انشاءاللہ العزیز ادھے گھنٹے تک، اگر تساں ساݙا ساتھ ݙیسو تو اساں وقتی تہاکوں چھٹی ݙیسوں، منگا نہیں ݙیسوں۔ اگر تساں چپ کیتی ٻیٹھے رہسو، انشاءاللہ تساں پھر مغرب اکٹھا پڑھسوں۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ حافظ صاحب نجیب اللہ صاحب تہاݙے سامݨے خدا دا کلام پڑھسی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. صدق الله العظيم. صدق الله. محبت نال درود پاک پڑھو سارے حضرات۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ مل کے پڑھیے، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ہے جڳ دے چݨݨ توں ٻہوں پہلے، ہک حب دا محل آباد ہا۔ کائنات مرتبہ نہ تھی، نہ فرش فلک اُچا ہا۔ ہک نور چمکدا رہ ڳئے، اتھاں جیڑھا بس جبریل کوں یاد ہا۔ جݙاں ظفر نبی ہن روح وچ، ایندا ہوں ݙینہہ میلاد۔ سبحان اللہ۔ جݙاں ظفر نبی ہن روح وچ، اوندا ہوں ݙینہہ میلاد ہا۔ اوندی یاد تے مونجھا کیوں تھیندے؟ اوندی یاد تے مونجھا کیوں تھیندے؟ امداد تے مونجھا کیوں تھیندے؟ ہر یوم منیندے خوش تھی تے، میلاد تے مونجھا کیوں تھیندے؟ کݙاں کرم تھیسی لڄپال سݨا، تے تیݙا شہر مدینہ گھمساں۔ لا دید جناب دے روضے تے، قربان تھیساں کھڑ چمساں۔ مٹ ویسن میݙے درد الم سارے، جݙاں ڳالھیں پاک کوں آ چمساں۔ آزاد حرم دے چھاں تلے، کݙاں چادر تاݨ تے سمساں۔ جے قسمت وچ پھیر کینی تے پندھ مدینے دا ڈھیر کینی، میں آپ ونڄاں تاں ونڄ نی سڳدا، جے مدنی سݙاوے تاں دیر کینی۔ سوہݨے اللہ تعالیٰ دا جیں کیتا گھر آباد ایجھے زادے۔ یا قاری پاک کلام اللہ دا، جیں کیتا سارا یاد ایجھے زادے۔ یا کہیں خوش بخت ماں پیو دا پاک میلاد۔ اے ویور دیگ آئے پئے اتھاں، ٹھیک ہے، اے ݙو کھڑے تھے۔ یا علی، فرش تے نہ دل نور تیݙا، سݨ عرش اتے خوش رب تھیندے۔ نبی دا ذکر تھیوے تے رب ذات خوش تھیندی ہے۔ نبی دا ذکر تھیوے تے نباتات خوش تھیندی ہے۔ نبی دا ناں آوے ساݙا دل ٹھر ویندے۔ ایں وجہ واسطے دوستاں بزرگاں، اللہ تبارک و تعالیٰ اپݨے محبوب کوں شان عطا فرمائے۔ رب نے فرمایا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ جیندا دل ٹھریا ہووے، او آکھے سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیکوں قرآن چنڳا لڳے، او آکھے سبحان اللہ۔ اللہ دی قسم ہے، اڄ اتھے جیڑھا تساں ٻولیسو، تہاݙا ٻولݨ ضائع نہ تھیسی۔ اے فرشتے لکھیندے ٻیٹھن، سبحان اللہ آکھسو لکھیندے ٻیٹھن، اے برائی وی لکھیندن تے چنڳائی وی لکھیندن۔ ایں وجہ واسطے میں نہ آکھو سبحان اللہ آکھسو، قیامت والے ݙیہاڑے ایہو لکھیا تہاݙے سامݨے آ ویسی۔ سبحان اللہ۔ اپݨا آکھݨا چنڳائی دے اندر ناں لکھوائے چا، اللہ تبارک و تعالیٰ دا پاک نبی، اللہ دے پاک نبی دی آمد دے اتے ساری کائنات خوش تھئی ہے۔ اے نبی آئے تے موسیٰ کلیم اللہ کوں مقام ملے، محبوب ابراہیم خلیل اللہ کوں شان ملے۔ اللہ دا پاک نبی آئے، عیسیٰ روح اللہ کوں عزت ملی ہے۔ اللہ دی قسم ہے، اے سارے جہان دا نبی ہے۔ ابراہیم دنیا دے اتے آئے، اوندی نبوت حد تک۔ موسیٰ کلیم اللہ دنیا تے آئے، ایندی نبوت حد تک۔ ابراہیم خلیل اللہ نبی بݨ کے آئے، ایندی نبوت حد تک۔ فرمایا کہ تیرا سارا نبی او ہے، جے تک خدا دی خدائی ہے، او تک مصطفیٰ دی مصطفائی۔ آکھو سبحان اللہ۔ آکھو اللہ تبارک و تعالیٰ دی زین ذات دی حد کائنی، جیویں محبوب دی نبوت دی حد کائنی۔ فرمایا، حد سارے جمل جہان دی ہے۔ آکھو سبحان اللہ۔ حد سارے جمل جہان دی ہے، میرے پاک محمد دی حد کائنی۔ سارے جمل جہان دی ہے، میرے پاک نبی دی حد کائنی۔ زوم نہ کر دلے دا پتر۔ فرمایا، حد سارے جمل جہان دی ہے، میرے پاک محبوب دی حد کائنی۔ بلال کوں چا اے شعر گنو تڑ تے نہیں جا۔ ایندے فیض کمال۔ اے شعر نہ گنتا تھیندا وے۔ ہر امتی دی قبر اندر سئیں دے لہݨ سنبھال دی حد کائنی۔ ہر امتی دی قبر اندر اوندے لہݨ سنبھال دی حد کائنی۔ آزاد نبی سب حد کر ڳئے، بی بی آمنہ دے لال دی حد کائنی۔ آزاد نبی سب حد کر ڳئے، بی بی آمنہ دے لال دی حد کائنی۔ خان صاحب تشریف گھن آئے۔ اللہ تبارک و تعالیٰ دے پاک نبی دی تعریف کیا کرنا کہ سبحان اللہ، سب کیا سبحان اللہ، سب کیا سبحان اللہ۔ اے اللہ دا پاک نبی، اے نبی دے سہرے دا پردہ، او پاک نبی دے سہرے دا پردہ، جیندے سہرے خود خدا دی ذات پردی ہے۔ او آمنہ دے لال دی تعریف پیا کرینا، جیندیاں تعریف رب دے فرشتے کرن۔ او پاک نبی دے سہرے دا پردہ، جیندے سہرے ساری خدا دی خدائی کریندی ہے۔ ماشاءاللہ پٹواری صاحب، اللہ تبارک و تعالیٰ تہاکوں محبت عطا فرماوے۔ تیرا ساݙا نبی، آکھو نبی وی شان والا، نبی دے امت وی شان والے۔ اللہ تعالیٰ نے جیڑھے نبی دے اولیاء، نبی دے غلام بݨے، او وی شان والے۔ حاجی صاحب، پیر فرید دی ڳالھ نہیں سݨی؟ آکھو سبحان اللہ۔ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ، جیکوں اللہ تعالیٰ نے فطری ولایت عطا فرمائی ہے۔ اماں دے پیٹ دے اندر آ خواجہ فرید ولی، اماں دے پیٹ دے اندر آ پیر فرید رحمت اللہ علیہ، جیندا ناں گھندے دل ٹھر ویندے۔ کوٹ دا گھوٹ، دھرتی دا، سرائیکی دھرتی دا بادشاہ حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ، آپ دا بچپن دا دور ہے، معصوم بچہ ہے۔ اپݨا ایندا وݙا پیر، وݙا بھرا خواجہ فخر جہاں رحمت اللہ علیہ۔ آکھو سبحان اللہ۔ استاد کنے پیش کیتس، جیڑھے استاد دی خدمت دے اندر ڳئے، آکھو جیندا شاگرد خواجہ غلام فرید ہے، استاد وی مقام والا ہوسی۔ سبحان اللہ۔ جیندا شاگرد پیر فرید رحمت اللہ علیہ ہے، اوندا استاد وی پتہ نہیں کیتنی شان والا ہوسی۔ جیڑھے ویلے استاد دے سامݨے ٻیٹھے، آکھو استاد استاد ہن، سر جھکائی ٻیٹھے، ادب فرمائی ٻیٹھے۔ استاد فرمائے، آپ فریدا الف۔ کیہو جیہا ماحول ہوسی، کیہو جیہا نظام ہوسی، پڑھاوݨ والا استاد ہوسی، شاگرد خواجہ غلام فرید ہوسی۔ جیندے دیدار دے نال دل کوں سرور تھیندے۔ استاد آہدے، آپ فریدا الف۔ پیر فرید فرمائے، آپ فریدا الف۔ آکھو سبحان اللہ۔ استاد آکھیا، آپ فریدا الف۔ کوٹ دے گھوٹ فرمائے، آپ فریدا الف۔ ول فرمایا، استاد آکھیا، آپ، ڳالھ دور چلی ڳئی ہے۔ راز دی ڳالھ ہے، ولایت دی ڳالھ ہے۔ خواجہ غلام فرید صاحب دا استاد آہدے، ایویں مجمع ہے جیویں تساں ٻیٹھے تھے، ساݙا ایویں حضور دی محفل دا مجمع ہے۔ اڳ حاجی صاحب وی موجود ٻیٹھن، حضار کرام وی موجود ٻیٹھن۔ او مجمع جتھاں سارے ولی ہک ہن موجود۔ فرمایا، آپ فریدا الف، استاد آپ فریدا الف، پیر فرید آپ فریدا الف۔ اڳوں اے آواز گونجی رہ ڳئی ہے۔ استاد وی وڄدے پئے راڳ، پیر فرید، پیر وی وڄدے راڳ۔ ہݨ اے آہدے کہ آپ فریدا الف، سارے تڑپدے ودن، آہدے ودن، آپ فریدا الف، آپ فریدا الف، آپ فریدا الف۔ ہک الف ہن، ہکو ہن، بس وے میاں جی، ہور کہاݨی کوئی نہ بھاݨی۔ الف کتھوں دل کھس وے میاں جی، الف کتھوں دل کھس وے میاں جی۔ تے فرمایا، عاشق لکھدے ہن الف ہکو، گھنڈ میم دی، آکھو سبحان اللہ۔ ہن الف ہکو، گھنڈ میم دی تم، گھنڈ پاوݨ چاوݨ پئے ڳئے۔ ہن الف ہکو، گھنڈ میم دی تم، گھنڈ پاوݨ چاوݨ پئے ڳئے۔ کل کنز و کنزاں نوں عرفیاں ہر پردہ چاوݨ پئے ڳئے۔ اے راز رموز محبت دا محبوب ݙکھاوݨ پئے ڳئے۔ شہباز ہکے محبوب کیتے جڳ جوڑ بݨاوݨ پئے ڳئے۔ یا رسول اللہ، ہتھ چا تے، یا علی، محبوب ہکے، شہباز ہکے، محبوب کیتے جڳ جوڑ بݨاوݨ پئے ڳئے۔ کئی پچھا بے نیاز آ، اے محبوب دی خاطر جڳ بݨائی۔ رب فرمائے، ساری کائنات ہی محبوب دی خاطر بݨائی ہے۔ فرمایا، سݨ گھنو، اے تے محبوب ہے، ساری دنیا ایندی خاطر بݨائی ہے۔ اگر کوئی ٻیا محبوب بݨاوݨا ہا تے ٻیا جڳ بݨاوݨا پوے ہا۔ اے سارا جڳ ہیندے ناں، اے ساری کائنات دا۔ فرمایا، باعث محبوب آئے تے دنیا بݨی ہے، نبی آئے تے فرمایا، اے عرش تے فرش بݨے، ایندے نور عرش بݨے، ایندے نور توں عرش تے فرش بݨے، انسان تے موت حیات بݨی۔ ساری شے محبوب دے نور کنے بݨی ہے۔ ایندے نور توں عرش تے اے فرش بݨے، انسان تے موت حیات بݨی۔ کیا ویور، اے ہن چاول، ماشاءاللہ، ݙیکھ گھنو، پنج دیگ ہن، ٹھیک ہے، اے چاول، اتھاں میلاد چلدا پئے، ٹھیک ہے، سارے بندے کٹھے تھئے، مولوی صاحب آیا پئے، ساݙا داجل دا، ٹھیک ہے، اے چاول ماشاءاللہ رکھیندے پئن کہ سارا، مطلب، پار کوں ولا جیڑھے دعا منگیندے سارے کوں چا تے ولا مطلب ونڈ ݙیوں، ٹھیک ہے۔ اے ماشاءاللہ خوبصورت دیہات دا ماحول ہے۔ اے آ کٹھے سے گھمرائے پئے، ٹھیک ہے۔ اے ویور، ٹھیک ہے، سارے کٹھے، اے چاول ہن، اے بندے کجھ اے ٻیٹھے والے ہن، ٹھیک ہے۔ اے ہن ترے ترے پلیٹ رکھیندے پئن کہ زیادہ ولا چا تے کوئی بارا نہ کرے۔ اور اے چاول کھاندے پئن، اے چاول اتھاں ونڈیندے پئن، ٹھیک ہے۔ ملدے ہیں 5 منٹ دے بعد۔ السلام علیکم ویور، میں محمد لقمان، تساں دے یوٹیوب چینل لقمان ولاگ۔ ویور، اے ٹریکٹر چلائی پئن، ݙیکھ گھنو، ٹھیک ہے۔ اے ٹریکٹر چلائی پئن۔ اے ایکوں وائی فائی ݙتی وے، مطلب ہاٹ سپاٹ ݙتی وے، ایکوں ݙتی وے، ٹھیک ہے۔ ویور، ایݙے ٻکریاں چردے پئن، اوݙے ہل لڳ ڳئے، میں ویڈیو نہیں بھر سڳدا، کرم مصروف رہ ڳیا ایں واسطے، ٹھیک ہے۔ ایݙے شام ہی تھی ڳئے ختم، بس۔ تے ادھا ویڈیو کریندے ہیں، انشاءاللہ ملتے ہیں کل۔ جے میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی چینل کوں سبسکرائب کر کے بیل دبیسو۔ اور کھڑے دا ویڈیو جیڑھا ختم تھیا، میں ویڈیو نہیں بݨا سڳدا کیونکہ پاݨی جلدی پیا وی، پاݨی ݙیوݨ ثواب دا کم ہے، ٹھیک ہے۔ ایں واسطے میں پاݨی نہیں ݙے، ویڈیو مطلب نہیں بݨا سڳدا، ٹھیک ہے۔ آخری ویڈیو نہیں بݨا سڳدا۔ ولا چاول شاول مطلب پاݨی شاݨی ݙے ݙے تھی ڳیا۔ ایں واسطے نہیں سی بݨا سڳدا۔ ٹھیک ہے، میں جو وی ݙسیساں چا، ٹھیک ہے، تو محبتاں تے سپورٹ، ویڈیو مکمل ݙیکھن۔ ادھا ویڈیو یا کریں، انشاءاللہ ملتے ہیں کل۔ اللہ حافظ۔